ልብወለድ ዛንታ ወድረዛ ደራሲ ጎይቶም ጊለ ተረኽቲ ሙሴ ግርማጽዮንን ራሄል ዕቁባይን አዋሃሃድ ድምፂ ዮናስ መኮነን አቅረብቲ ኤሪ ዛራ ኢንተርቴይንመንት ስለዚ ክሳዕ መወዳእታ ተቓለስ ክትዕወድ ድማ ኢኻ እቲ ወዲቑ ዝበሃል ሰብካ እቲ ዘይፈተነ እምበር እቲ ፈቲኑ ዘይሰለጦ ሰብ ኣይኮነን ኣጆኹም ዘዕምሖተይ ጀጋኑ ብዝኾነ ነገር ኣይትፍርሑን ኣይትዳሃሉን ኢኹም ንኸይትእሰሩን ንኸይትቕፅዑን ፈሪሕኩምውን ሓሳብ ልብኹም ካብ ምዝራብን ምፍጻምን ኣይትተዓገቱ ኢኹም ቤት ማእሰርቲ ስፍራ ጀጋኑ ስለ ዝኾነ ኣይትፍርሕዎ ቤት ማሕቡስ እምቢ ኣይምርከኽን እምቢ ኣይምለኽን ዝበለ ተባዕ ይሰፍሮ ስለዚ أجهم تبعو لب ولد زانتا ودرزان مبل 240 كفال አብሳዋ ነታሪኽ ኤርትራን ህዝባን ዝምልከት አስተምሮ ብሰፊሕ እኳ ክትመሃርዎን ተኾንኩም መእተዊ እግሪ ዝኾነኩም ግን ቁሩብ ጠቕስ ከብለልኩም ፍቐዱለይ ሳዋ ማለት ብሓባር ማለት እዩ ብቋንቋ ዓረብ ስለዚ ከምቲ ስም ሳዋ ንኹሉ ነገር ብሓባር ኮንኩም መክትዎ ኢኹም ሓድነት ምስጢር ዓወት ምዃኑ ካብ ህዝቢ ኤርትራ ተማሃሩ ህዝቢ ኤርትራ ድሕሪ ዝኹሉ ሓርጎስ ጎፅን ንሓድሕዱ ዘይምስምማዕን ኣብ መወዳእታ ኣብ ሓድነት ስለ ዝኣመነን ተዋሃሂዱ ስለ ዝተቓለሰን እዩ ተዓዊቱ መንግስቲ ኢጣልያ ብወራር ኣብ 1890 ዓመተ ምህረት ንምድሪ ባሕሪ ማለት ናይ ሎሚ ኤርትራ ክቆጻጸራ ከሎ ጠቕላላ ብዝሒ ህዝቢ ኤርትራ ካብ 615,000 ናብ 300,000 አንቆልቂሎ ከም ጸንሖ እዩ ኣብ መዛግብቱ ሰኒዱ ዘሎ ጠንቂ ምንቆልቋል ህዝቢ ኤርትራ ኸ ሰለስተ ዓበይቲ ነገራት እዮም ነይሮም ቀዳማይ ዘይዕርፍ ኩናት ንስልጣንን ንምግባት መሬትን ግብርን ኣብ መንጎ መሳፍንቲ ምድሪ ባሕሪ እዩ ነይሩ ካልኣይ ካብ ኢትዮጵያዊ ራስ ሚካኤል ስሑል ጀሚርካ ክሳዕ ወዲ ዓዱ ራስ ኣሉላ እንግዳ ወራር መሳፍንቲ ትግራይ እቲ ሳልሳይካ ጥሜት ኣካሒዳን ወራር ኣንበጣን ከምኡውን ሕማም ጉልሓይ ዘስዓቦ ስእነት እዩ ነይሩ ህዝቢ ኤርትራ ኸ ኣጠቓሊልካ ክረአ ከሎ ኣብ ክልተ ዓበይቲ ዓሌታት እዩ ዝምቀል ንሳቶም ከ ኒላውያን ማለት ኩናማን ናራን ኩሻውያን ማለት ትግርኛ ትግረ ብሌን ሕዳርብ ሳሆነ ዓፋርን እዮም ትግርኛን ትግረን ኩሻውያን ዘይኮኑስ ሴማውያን እዮም ዝብል ሃሳስ ታሪኽ እውን ኣሎ እቲ ኮይኑ ትግን ህዝቢ ኤርትራ ዘረ ክልተ ዓሌታት ምዃኑ ዘካታ ኣይኮነን ምኽንያቱ ኩሻውያንን ሴማውያን እውን ክልቲኦም ኣሕዋት ማለት ደቂ ሴምን ካምን ዘርእንሆ ስለ ዝኾኑ ህዝቢ ኤርትራ ኸ ብሰለስተ ዓበይትን ፈተንቲ መድረኻት ሓሊፉ እዩ ኣብዚ ደረጃ ዝበፂሑ ዘሎ እዞም ሰለስተ ዓበይትን ፈተንቲ መድረኻት ንብሎም ዘለና ኸ ቀዳማይ እዋን ባሕሪ ነገስታት ራስታትን ደገዝማትን ክኸውን ከሎ እቲ ኻልኣይካ እዋን ዓደይ ዓድኻ ማለት ፌደሬሽንን ጎበጣን
ከምኡውን ሳልሳይ እዋን ገድልን ሰውራን እዮም። እዚ ሰለስተ ዝተፈላለየ መድረኻትካ ንህዝቢ ኤርትራ ከቢድ ሰብኣውን ንህዋታውን ዋጋ ኣኽፊልዎ እዩ። ኣብ ግዜ መግዛእቲ ኢጣልያ እውን መብዛሕትኦም ብወለንቶኦምን ብፍታዎምን ዝተኸትቡ ከባቢ 60,000 ዝበፅሑ ኤርትራውያን ዓሻኽር ነይሮም እዮም። መንግስቲ ኢጣልያ ብሓደ ሚያዝያ 1941 ዓመተ ምህረት ብመንግስቲ እንግሊዝ ተሳዒሩ እዩ። ከም መንግስቲ ህላው ኣብ ኤርትራ ኣብቂዑ። ብድሕሪኡ ድማ እቲ ንኤርትራውያን ብቕድሚኡ ዘይፍቀድ ዝነበረ ማሕበር ወይ ሰልፊ ምዃን ስለ ዝተፈቕደ ብ5 ግንቦት 1941 ዓመተ ምህረት ናይ መጀመርያ ማሕበር ፍቕሪ ሃገር ትበሃል ዳሓር ናብ ማሕበር አንድነት ዝተቐየረት ናይ ኤርትራውያን ማሕበር ተመስረተት። መራሒኣ ኸ ፊታውራሪ ገብረ መስቀል ወልዱ ነበሩ። እዛ ማሕበር እዚኣ ድሒራ ብሓገዝ ላዕለዋይ መራሒ ቤተ ክርስቲያን ተዋህዶ ኤርትራ ኣቡነ ማርቆስ ናብ ማሕበር አንድነት ምስ ተቐየረት ክሳዕ ናይ መወዳእታ ሸቶ ትወቅዕ ማለት ክሳዕ ዕለት 14 ሕዳር 1962 ዓመተ ምህረት ኤርትራ ኣካል ኢትዮጵያ ምዃና መንግስቲ ኢትዮጵያ ዝእውጅ ኣበርቲዓ ዝተቓለሰትን ዕላማኣ ዘዕወተትን ብኢትዮጵያውያን እትሕገዝን እትድገፍን ማሕበር ኤርትራውያን እያ ነይራ። ዕላማ እዚ ማሕበር ዝተዓወተሉ ቀንዲ ምኽንያት ግን ከምቲ ብዝተፈላለዩ ወገናት ዝቐርብ ዓለም ዘርያትና ኢትዮጵያ ጎቢጣትና ዝብል ናይ ምስምሳልን ሕምቕካ ናይ ምሽፋንን ምኽንያት ዘይኮነስ እቲ ቀንዲ ምኽንያት ጠንቂ ምኽላእ ናጽነት ኤርትራ ባዕልና ኤርትራውያን ምዃንና እዚ ኸ ብሰንኪ ጉድለት ንቕሓትናን ዘይምስምማዕናን ዝተፈጥረ ድኻ ምዃኑ ሕብእብእ ዘየድልዮ ሓቂ እዩ። ነዚ ሓቂ ዘራጉድካ እቲ ብድሕሪኡ ናጽነትና ንምጉንጻፍ ዘርአናዮ ዓብ ለውጢ ማለት ካብ 1981 ዓመተ ምህረት ዝፈለመ ዱልዱል ሃገራዊ ሓድነትን ሓያል ቃልስን ህያው ምስክር እዩ። ስለዚ ካብዚ እንታይ ኢና ንመሃር? ህላወ ህዝብን ሃገርን ኤርትራ ኣብ ሓድነት ህዝባ ከም ዝምርኮስ እዩ። ኣብ ቀጻሊ እውን ሓድነትና እንተደኣ ለሕሊሑ መጻወቲ ዓመፅቲ ከም እንኸውን ጥርጥር የብሉን። እቲ ብዝኾነ ይኹን ምኽንያት ሓድነቱ ዘሪጉ አንጻር ሓዉ ዝቃለስ ኤርትራዊ ዜጋ ኸ እቲ ንሱ ንባዕሉ ህዝቡን ሃገሩን ክህሉ ዘይደሊ ሃዚል ማለት ዓሻ ወይ እውን ልበ እብን ማለት ጨካን ዝኾነ ሰብ ጥራዩ ክኸውን ዝኽእል ሓድነት ህዝቢ ኤርትራ ክዘርግ ዝፍትን ናይ ውሽጢ ይኹን ናይ ደገ ሓይሊ ኸ ትሚልካ ክርአ የብሉን። ምኽንያቱ ንህዝቢ ኤርትራ ሓድነት ምስኣን ማለት ንሱን ሃገሩን ዘይምህላው ማለት ስለ ዝኾነ፣ ስለዚ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዜጋ ምእንቲ ካልእ ኢሉ ዘይኮነስ ምእንቲ ህላወ ኢሉ ንሓድሕዱ ክፋቐርን ክሳንን ጥራይ ዘለዎ ምስ በለ ኣታ ክንከይድ በሉ ኣብ ብዙሕ ቦታታት ዝብፅሕ ኣለና። ዶክተር ነዚ ተዘንተወልና ዘለኻ ኣዝዩ ኣገዳሲ ታሪክ ክንሰምዕ ክንምለስ ስለ ዝኾነ ሕጂ 5 ብር ለሚስ ኣዚዝናልካ ኣለና ሞ ቀሲልካ ክሰተን ፅናሕና ቀልጢፍና ክንምለስ ኢና። ኣታ ኮይስ በሉ ያ ጀምዓ ከድና በሉ ብምባል ኩራራን ወዲ ረዛንን ንኣብ ሳደቕ እዚኣን ሓርገፅን ገዲፎም ወፁ። ብድሕሪ እዚ ኩራራን ወዲ ረዛንን ብገዛ ብርሃኑ ማለት ናብ ጓልባፅዕ ተኣልዮም ምስኣንዋ ብኡ ኣቢሎም መገዶም ብምቕጻል ናብ ሓድሽ ዓዲ ገጾም ተጓዕዙ።
ወዲ ረዛን ነቲ ወርሓዊ 100 ቅርሺ እናሃበ ዝናብዮ ዓይነ ስውር የማነ ናብ ሳዋ ከም ዝተበገሰ ክነግሮን ቻው ክብሎን ምስ ኩራራ ዓርኩ ብሓባር ከዱ። መረቐን ንበል ባባ ክኸይድ ኢሉ ኣብ ብርክቲ በዓልቲ ቤቱ ብሓደጋ ጣሓኒት መኪና ዝሞተቱ ዓይነ ስውር የማነ ገብረ ሚካኤል ተደፍአ ወዲ ረዛን እቲ ጠዋሪኡ ብሃንደበት ክፍለዮ መረቐኒ ክብል ዝሰምዐ ኣቶ የማነ እቲ ክፍለየካየ ዝብሎ ዝነበረ ሰብ እቲ ማቴዎስ ወደይ ዝብሎን ዝሕበነሉን ወዱ ምዃኑ ምእማን ስለ ዝሰኣነ ዋላ ንሓንቲ ኻሊኢት ኣዒንቱ ቋሕ ኣቢሉ ክሪኦ ተመነየ። ሓሳብ ናይ ልቡን ታፍላኡን ማለት ባህጉን ስለ ዘይሰመረሉ ኸኣ ሓቅነቱ ብሓደ ካብቶም 5 ህዋሳቱ ንምርግጋጽ ብኽልቲአን ኣእዳዉ መላእ ኣካላት ወዲ ረዛን ብምድህሳስ ከረጋግጽ ፈተነ። ማቴዎስ ወደይ ዲኻ ብሓቂ ገዲፈካ ኸይደ ትብለኒ ዘለኻ ኣይ ክብል በኣእዳዉ እናዳህሰሰ ምስ ሓተቶ ኸኣ ወዲ ረዛን ዝብሎ ጠፊእዎ ደኒኑ ትንበለ። ኩራራ ግን ቅልጥፍ ኢሉ ድሕሪ ዓመት ክምለስ ኢና እኮ ባባ የማነ በሎ። ድሕሪ ዓመት እወ ኣነ ኢሉ ትንበለ ኣቶ የማነ። ባባ ዓመት እኮ ይብላን ሕጂ ክምለስ እየ ምስ በሎ ወዲ ረዛን ኣእዳዉ እናደረዘ ኸኣ ዓመት ሙሉእ እሞ ምስ መን ክጸኒሕ እታ ማቴዎስ ወደይ ምንታይ ኢሎም ዘይገድፉኻ ዓይነ ስውር ዝጥውሮ ወላደለን እሞ መሓርኒ እንዶ በሎም ኣይ ብምባል ተወከሶ። ዝኾነ ይኹን ምኽንያት ኣይቅበሉን እዮም ባባ ምስ በሎ ኸኣ ኣይ ሕራ ይበል ከም ፍቓድ ኣምላኽ ይኹን ዝወደይ ብምባል ኣሎ ዝበሃል ምረቓ መሪቑ ካብተን ጸላም ዝጐልበበን ዒንቱ ዝወረረ ንብዓቱ እናሓበሰ ተፋንዎ። ወዲ ረዛን እውን ስኑ ነኺሱ ብምትንሳእ 200 ቅርሺ ኣብ ኢዱ ዓሚኽዎ ብቐጥታ ወፀእ። ብኡ ኣቢሉ እውን ናብ እንዳ ዮርካቤል ክኸይድ ኣብ ኣፍ ደገታ ተወሊዱ ዝዓብየላ ገዛ ምስ በጽሐ ብሃንደበት ኣይ ኢሉ በኸየሞ እቲ ደድሕሪኡ ዝስጉም ዝነበረ ኩራራ ሓቒፉ ሓዞ። ኣጆኻታ ወዲ ረዛን ዓርከይ ንዓባና ሃገሮም ዘይኮኑ ሕማቓት ከይብሉ ናይ ትብከይ ኣኽ ባዕ ምስ በሎ ግን ጸጥ በለ ወዲ ረዛን። صباح متي خرخبك كان دابلكس بحق خير غبك خنا بسوخت كينا إلكا ويعتماتي وسحاوين تجير كاتبدلني أتم عرخني كم تفوتو كيرد أكانديو بمبال إتانا إجرا مقدم تعاليهم مقشوم سحبر وايور كابل أعجر جرت أنتي زي جور كتشيور كابل حفتي نبينا يكوي يكون كنز خيزلخ كلاتنا دك اسم رأينا الغيزلنا بلا ود رزان عتبيلو واي مولو مبل بحد نمس مذكر تحت قرف اللي بالجاخة بلا تويور كابل شعو بيدو حذاء هو نايم انتي مذكرتا حاتته ود رزان كراراغن دليت يور كابل كالتفو سلازة تردو تاقرمو
رأسون يمان تصقام نقنقه وا مذكرتها دا بقى بدحريخا بزخونه ود خيغاغس كسعت ملسن متان كصبيكا ناي فقرك قال كيدان اسر لي ماتيوس حوي مس بلتونا ابو تصق علاخا نو يركب الحفتي اسبلي زلغ فصوم يكوني وا بلا قلت فيلو وي اتماتيوس حوي انت كوين زي كون بمبال حقف بلا كسع متنفازسن اب افو سعمتو يركبل ودرزان بحيل دفيو كاب حقفو مسوصاخا تشاو يركبل بسلام الرغبنا نبابخا دايق بريخي إلو قادي فوا مسكده وي أنا تأكينو قادي فني خيدالو وي بسمام إلا رأس حزاك تخرم رم جمرة مو أتدويلو كوناتاتهم زعزب زنبر أخرارا أجوغت يركابل أي حجي بس إحنا خن ملسن دينا زي عامتيا شاو تراي أجوغت بكي يا أخي بمبال نبعت عينتا دريزو اب جنبار اب مسعام اب انقرعا بإيدو تب بلوا داد حر ودرزا سعبا اتا ودرزان عركي إذا مفل لاي سخم زخبي لاي مسلنني نيرو يا أخي كلاتهم زوم زفلتونا سباتن برتدفان يقوم مبع ما زري كدا شاو مسبلكو انت ختب لي يا أخي فازري كوانكو عخدا اللي كبيريو حجخ تشاو زي بلنا من تريفو اللي ودرزان عركي بولو كرارا نتدنينو بأنقلتات حدش عد إنا تطواوي زقو عزنا برا ودرزان عركيبو قونو إنا تقعزة أبو روداس تريفاتنا لا بولو ودرزان نافسينا ما دان تقزو بإيدو إنا ملكته بحاك خاوة نروداس ونشاو كنبلا لنا ولا حنت معالت قصير كاسل زيت أبسكا جن كتحنق يا مسكنيتي تسفانها فان تراي غيرك يا أخ ولا حنت معالت قصير كا يفرم كلا تخيل اللغة بع بولو كرارا رأسون يمان تصقام إنا نقنقه كيدي أخ ويال زي نسخ أخمو زي فتسم مبسعان تسفانها هبكا أبزي حسبتو نقرأتي خير بع بولو ودرزان جنشريلو هو أتا ودرزان حركي أتا تخون كاتا زي كون تزارب يا أخي بع نيقال زي حسبتو أفغر خيتو وازق انت زخوني ردا ننبسي حريف حرما زي قابزامو بع بولو كرارا عتبيلو ودرزان بقوب عينو تأميتو في الشخ مسبلوخا بع آية ودرزان حركي يا أخي ليكا ولا فوفل كونكوكا يا أخي تسمعني بلو الناس حقا انت مالت كايلك عليك بلو ودرزان شعو قلت فيلو تريين مش الله خازن كلنا حرامو كان فركا خمس اقوى يا اخي مس بلو خا كعكعيلو سحقه ودرزان كراران ودرزانن أنا تجارقو قعزوهم بمغتصال عب دكان اندا روداس بصحهم نابت دكان اتو مسبلو روداس مس حانت سبيت جوجم كتبل سلص انا حتم سغا ابلو وا هاي ماتيوس سلام نجا سلام باليوم ماما دق بيت مرتيوم بمبال روداس قلطيفا مس ولاديتا على ليتم كميلكم وعلكم زمدك إبروحات بس خفلو شعب العزيز لهم روداس قوالي بلا أول عديتا نقوالن قلت فيلن نا كن كيدينا أقاتان بزن حلف سلزن برناينا نرودا سلام كنبلا تقالينا بمبال تبقسو مو اتنادى بمغتصال صبو قبركم زمدك إبروحات كابدوكم تملسوس شاستي أبيلكم انتخدكم انتايت أجمالو ومو بلا أدناردوس ناود رزان تكوريلان إن تأمتا
وصبغ لغن ماما صقم يبلو جنت هاويخنا سلا زخنا نمبر بخالا يكوننا دحان كالو معلت خنستينا يغني لنا دحانو على بلا شاو روداس إلو من ندق وصو أتانتا كونكم هم كندز تهاويحكم صنحندو شاستيو متأخو ماما إنا بلت داد تحريقهم نابدق وصات روداس كيف روداسينو إلو ودرزان عبدقة تنكف مسبلاخا روداس قلت فيلا صقح بلتو امو روداس نفسي صباح نفسا واسل نخيسي جاو كنبلكينا مزينا مس بلاغن لبا ملقت بسم باده روداس وأنا تعدلي أتماتي وصحوي كم نلالو كوا ولا حنت معلت بحاد الشهزي ستنا وأنا قرسستي بمبال كسادا أنقعريرا عين ودرزان تأمتت روداس كي تفلت عويلا سلزة تزاربت كا دحان دي خي روداس قوالي بمبال ولاديتا نابدق قوت بلامو قاس قوالن كتصواوك مسرعيا أي دحانكم انديكم زمدك أي بمبال نابع الكرارة تأمتا دحاني ناده أقاتامي حدا ود بيت مرتنا بدنقس لازموتس مس نقرنا يا روداس سنبيدا بلن كرارة قلتفو واي ودي انت يزبال حماق أقاتامي دا أقونيفو أمو بيو تقبرو خنقبر زمدك أي بروخات بلا تمالنا يمشيتا بحسحس غبيريو ماما بلن كرارة نابرو داسنا ودرزانن بقوب عينو انا تمتا واي حدرناي مسكيناي منقسة سمايات بوليو وارسو انتاي بحال كوينو نسدرو خا صنعاتي هبون فتاري أجاهو بالروداس قوالي نعنا إتو أمو إيلان بإيدا حزاب بلا أمو حراي متأخو ماما إلا إيدا سحبت روداس ولاديتا نابدو كوانن مستملساخا أتاماتي وصحوي بل ولا لو مشت حدا ساعد كنعلل بجاخا ماتي وصحوي بلتو بإيدو حزا فرص أمازو خلو زقبرت اللوم نمملاس يلوخا حراي دحان ساعت كن ديخم ودوكان تعاص أمو تراني فمس وداخو نابزخ مزاكي بلا ودرزان بغلت سما عتعيتو ساعة شمون تيزعات أماتي وصحوي بقامو على أوتو يراغبنا جاو ساعة شعات غوص أراس لزلات نقن حدا ساعة رينا نعلل روداسينو كويشزو إلوا تبقسها ودرزان أمو دحان ولا ساعة شوعات يخنلنا ولا قلتي فدحان كعطي نو بوا ساعة شو منت دحان يخنلنا كن ميو قزيه بلين روداس حفتي مس بلاخا اوكي حراي ماتي وصحوي كتبيه كايبه كي تتقل من نقن حدا راخ حراي بمبال كمسمسنا بلت نابدو كوانا أتوات روداس عاتي حج موت ودي بيت مرتخي ترادي كده انتايو في الشخشخ زبلك زولو ويلك جزر خيبة ودت مرتخي دا يكونن ميت زولوتي بلا ولاديتا تقريما في الشخشخ زي بالكوت ماما إلى تن ساعة رأيت روداس مغرار عركي كسعقوص أرازا أكلو نابتن داموتات كينا خنعلل أبزادا غزي أخا تمرت تاريخنا خغلص لنا بلو ودرزان قورو مستقعزو كويسوم نخيد ودرزان عركي مس بلو كرارا تقبلو خا تمراريحهم نابتن داميس بمخاد سلام جمعة إلوم أتوو
أبزاد غزيا مس وحدات من إسيات كوفيلو مسنحهم كا بغتا برلمس عزيزهم اتا قدمو زجمرو تاريخ إرتران هزبان كقصلالهم توكسو صبغ مبار زمحواتي تاريخ مفلات مالت مقد مسايخا مغياس مالت سلزغونا مفلاتو عزيو أقداسيو مننتن انتاينتن حاد هزبغا تاريخ يزغلصو تاريخ زي مفلات مالتكا نغدميت زي مسقام مالتيو سلازي نتا أبساوا مسكتكم زوهاوكم بوليتيكاوي تمرتي بزقبا تختاتلو يخم قال سبات بوليتيكا نعيا ملكتننيو بمبال ترقم بوليتيكا خاب زي مفلات كقاقيو يرايو أبلكم اللخو بوليتيكا زي ملكتو فترقن أبز عالم بفتصم يلن نابنات أبز زعلفنايو 30 عامات مجزات إثيوبيا بوليتيكا زي تنكفو إرتراو زيغا اللوديو حجي دعرش عند شعاتي 291 عامات مرت قعزو ناصنت وننتغونا بوليتيكا زي ملكتو سب اللوديو ملسو يلنيو أب غزي مجزاتي زم حدرنا زنبرة بوليتيكايو دعرنا صنة زم حدرنا زلون بوليتيكايو بحاتيرو بوليتيكا مالت بغانك طاليان نايم محدار سنة حساب وي ساينسن طبابن مالتيو محدرا ناي هاجر زي ملكتو ود هاجر كا زلو يمسلنن سلازي بوليتيكا ننفس وقفكم سلاز ملكت حادرا بوليتيكا ناي اي ملكتنن يلكم نفسكم بمتعششاو كا بوليتيكا كتهادمو وينات اخدكون يلكم بفتصم ما يتحسبو كميسي أبز عالم كاب بوليتيكا ناس أزغنا فطور سلازيل عنتبو حادنت نهزب إرترا مفتح اللون طفقاتون يو إلكم نيري بعسران شمونت النعاسة شعن شعاتي 246 عامة مرات سوداناويان وتهدرات إنجليز أبس مراقتما 46 سلاماويان سبات مسكتلون كالوت 7 مسغسلون شابو اتقلبو مرقا زرخبه منقسي نغوس حيل سلاسي مكونن ناي إثيوبيا ناتزعزن فتصامه ሃይማኖታዊ መልክዕ በመትሐዝ አሞንጎ አሕዋት አስላምን ክርስቲያንን ኤርትራውያን ሓውኸ አጉድ ፈቲኑ ነይሩ ነዘኻ በትልሙድ መገዲ ማለት በመራሕተ ሃይማኖት ቤተ ክርስቲያን አቢሉ ምእመናን በመልዓል አንጻር አመንት እስልምና አሕዋቶም ንኽብገሱዩ ክትቀመሉ ፈቲኑ ነይሩ ነታሪኽ ፖለቲካውያንን ሃይማኖታውያንን መራሕቲ ኢትዮጵያ እንተ ተዓዚብናኻ እምነት ክርስትና ካብ 320 ዓመተ ምህረት በመገዲ ሊባኖሳዊ አቡነ ፍረሚናጦስ አቢሉ ናብ ኢትዮጵያ ማለት ናብ አክሱም ካብ ዝኣቱ ኣትሒዙ እዞም ክልተ ዓበይቲ መራሕቲ ሃይማኖትን ሃገርን ክሳዕቶም ዕለተ ናጽነትና ኣርኪብዎም ካብ ሃገርና ሃዲሞም ዝወፁ መራሒ ሃገር ኢትዮጵያ ነበር ኮሎኔል መንግስቱ ኃይለ ማርያምን መራሒ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ነበር አቡነ ገብርኤልን ምትእትታው ኣብ ሃይማኖት ክርስትና አይቋረጸን ነይሩ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኢትዮጵያ
ካብ መንግስቲ ንጉስ ኤዛናን ሴዛናን ጀሚራ ክሳዕ መንግስቲ ደርግ ማለት ካብ 320 ክሳብ 1991 ዓመተ ምህረት ሓንሳብ ብጥቕሚ ስስዐ ንስልጣንን ንገንዘብን ሓንሳብ ድማ ብፍርሒ ካብ ንኣምላኽን ህዝብን ንመራሕቲ ሃገርን ምምሕዳሮምን ምግልጋል ብፍጹም ኣየቋረፀትን። ሕጂ ድሕሪ 1991 ዓመተ ምህረት እውን እንተኾነ መንግስቲ ኢትዮጵያ ህዝብታት ወያናይ ዲሞክራሲያዊ ግንባር ማለት ኢህወደግ ነቶም ኣብኡ ምስ ስርዓት ደርግ ዝጸንሕዎ ጳጳስ መርቆሬዎስ ራብዓይ ሰጊጉ ነቶም ኣብ ስደት ዝነበሩ ብ3 ሕዳር 1936 ዓመተ ምህረት ኣብ ዓድዋ ትግራይ ዝተወልዱ ጳጳስ አቡነ ጳውሎስ ሓምሻይ ፓትርያርክ ኢትዮጵያ ንኽኾኑ ኣሽሞም ኣሎ። እዚ ኣብ ኢትዮጵያ እዩ። ኣብ ኤርትራ ኸ ከምቲ ናይ ኢትዮጵያ ድዩ ክቕፅል ወይስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ከም ሃገር ኤርትራ ናፃ ወፅያ ብነብሳ ክትመሓዳደርያ ኣብ ቀጻሊ ዝረአዩ? ነዞም ሕጂ ዝምረፁ ቀዳማይ ፓትርያርክ ኤርትራ ግን ነቲ ዝጸንሐ ጉጉይ ናይ ነዊሕ ልምዲ ኣገልግሎትን ኣምልኾን ንመራሕቲ ሃገር ቀይሮም ንኣምላኾምን ንህዝቦምን ከገልግሉ ተስፋ ንገብር። እታ ድሕሪ ምላድ ኢየሱስ ክርስቶስ ሓደ ኢላ ዝፈለመት ቤተ ክርስቲያን ክሳብ 1054 ዓመተ ምህረት ሓንቲ እያ ነይራ። ኣብዚ ዝተጠቕሰ ዓመተ ምህረት ግን ተዋህዶን ካቶሊክን ተባሂላ ኣብ ክልተ ከም ዝተኸፍለት ይፍለጥ። እታ ምስ ዝተፈላለዩ መራሕቲ ሃገራት ብምውጋን ኣገልጋሊት ዝተፈላለዩ መንግስታት ኢትዮጵያ ዝኾነት ድማ እታ ተዋህዶ እያ። በዛ ኣጋጣሚ ነፍሲ ወከፍ ኣማኒ ኦርቶዶክስ ነቶም ኣብ ክንድን ኣምላኽ ንሰበስልጣናት ሃገር ዘምልኹን ዘገልግሉን ላዕለዎት መራሕቲ ሃይማኖት ብትሪ ክቃወምን ኣብ እምነቱ ጸኒዑ ክምክቶምን ዋጋ ክኸፍልን እላቦ። ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ተደናጋጺትን ተማእዛዚትን መራሕቲ ሃገራት ካብ ምዃን ናፃ ወፅያ ኣገልጋሊት ኣምላኽን ህዝብን እትኾነሉ ጊዜ ድማ የርየና ብምባል ሓንቲ ብርለ ሜሳል ኢሉ ጨለጣ። ብድሕሪዚ ኩራራን ወዲ ረዛንን በሉ ተመሲሕና ክንምለስ ጀምዓ ቻው በሉ ያ ጀምዓ ኢሎም ካብቲ እንዳሜስ ወፁ።